اڏيرولال سابقه چيئرمين محمد حنيف ڇٽو پاران ضلعي مٽياري جي سياسي سرجن ڊاڪٽر مخدوم رفيق الزمان جي مان ۾ چانهه پارٽي جي دعوت رکي وئي، جنهن ۾ سياسي سرجن ڊاڪٽر مخدوم رفيق الزمان جو شاندار استقبال ڪري لونگيون اوڍايون ويون. مرحوم پيراڻو خان ڇٽو جي رهائشگاهه ۾ چانهه پارٽي جي دعوت ۾ سياسي سرجن ڊاڪٽر مخدوم رفيق الزمان ميڊيا سان ڳالهائيندي چيو ته اين اي 216 مٽياري تي مخدوم جميل الزمان، پي ايس 57 مٽياري تي مخدوم فخر الزمان پاڪستان پيپلز پارٽي جا اميدوار آهن. 8 فيبروري تي ٻئي ٺپا تير تي هڻن پاڪستان پيپلز پارٽي جي اميدوارن کي ڪامياب ڪرائيندا. ان موقعي تي نواب مدثر ٽالپر، فقير حسين علي جعفري، وڏيرو محمد يوسف ڇٽو، رئيس امداد ڇٽو، علي اڪبر چانگ، رئيس امان الله ڇٽو ۽ ٻيا موجود هئا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.